حي على الفلاح. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اما بعد. روزادہ گناہدگی ہنگدبنی حدیث مدلائی اللہ کی حبیب محمد صلی اللہ علیہ وسلم نحیبی رمی روزہ ہینومی میامم لئی مکوئی سنگ ادو روزادگی اسنگ کھورانگ منتنا کری امت فنگدے کری امت حاصل ہوئدے حیبدی روزہ ہیلبمی میامما روزہ ہیلگا مسان مسابو چاک لمحن با اسنگ کھورانگن بنتنا کری امت فنگدے روزہ ہیلگا صرف اللہ کھکی دمگ ہیلمی حینا نیت تودربا اللہ برازی خوشی توبگی دمگ روزہ ہیل دربا چن تھی بتوک تربا بہتان گیبت میوالون بدگی ہنگ دربا اسم حینا گناہ پو بتھبک میامم لیری ادودگی ہنگ دربا ادو گمبا روزے دار ادو مسانا مسابو چاک لمحن با اسنگ کھورانگن بنتنا کریمت فنگلوی. حدیث کی الترغیب و ترہیب کو لائرک امدا صحیح ابن خزیمہ کی حوالہ دگی حدیث من نقل توری مدودی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نحبی رمی لیس الصیام من الاکل والشرب روزہ اسی چاب تھک بدگی ہنگنا لیبا دو کھکتنتے انما الصیام من اللغو والرفس روزہ دا بیکار اوئی بوانگانگ با واچوئی نگاندنا لیبا بد زبانی حیبدی مچن کام با چن تھیبا غیبت توبا میوالون بدگسو ہنگدہ بنی ادوگا کناغمنا حقی مرم دفت بحائربا امسون چیدنا کوتنا توربا حیبدی کھنا فم تھیربا دی نحق ہایو ای روزہ ہیلی حین ہایو. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی زمانہ دنپی انی کھک روزہ ہیلمی نپا من اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم دہنگچئی یا رسول اللہ نپی انی کھکنا روزہ ہیلی توبتبو مکوئی انی ادو اسنگ کھورانگ من نسی دورے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم تمن لئی رمی نپا ادو گی واتا بھی رم دے نپا ادو نامک ہن حیر ای یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکوئی انی ادو سرم دا یورم لنی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا نپی انی ادو قودنا پورا او حیرمی نپی انی ادو لاغلے کھجامما پہلک لگا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا نپی انی ادو دگی امدا اتھو او حیرمی نپی ادو نا کھجام ادو دا اینائی ساہنگ با کھجام تنکھائیم ورمی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا نپی امدو بسو اتھو او حیرمی نپی امدو نسو اینائی ساہنگ منچنگ با او بدا کھجام ادو تھنکرمی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نحبی رمی مکوئی انی اسی اللہ نہ حلال توبیربا پوتگی دی روزہ ہیلی اللہ نہ حرام توبیربا پوتگی روزہ ہیل دے نپی انی اسی پن فم لگا میگی سا چارمی حیبدی غیبت تورمی میگی برائی تورمی چیرون چلمی مرمدونا اسمنا اوئی بنی اللہ کی بندہ سنگ روزہ ہیلمئی ہیلگا گناہ توبتوک تربا گناہ کی تھبک توربا روزہ در ٹائم پاس توری بنی ہائی نا ٹی وی ینگنا لینئی موبائل دے اسی تابا فلم ینگنا لیبا می خر فم لگا غیبت توبا میوالون با چن تھی با واچوئی لون دنا لیبا سی اچھو بو گنانی اللہ کی بندہ سنگ روزہ کی حالت تسو اسی گم بفت بتھبک گناہ پو بتھبک توبتوک تھوک تربدی روزہ کی فرضیت تی ساکت اوئی کھینی لیکن روزہ کی ثواب اما فاو فنگلوئی مرم مسینا خاص اوئینا رمضان دا گناہ دگی ہنگ نبو ہونا گدبنی گناہ دگی ہنگ نبو ہونا سی انشاءاللہ اللہ تعالی نا مسلمان خودنگ مکپو رمضان اسی دا گناہ دگی ہنگ منگمبگی توفیق پیوی وسو ایسنو آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.